ݙاڈھی اے۔ بس اتنا کرم کمائی راہویں۔ غم بھیݨ بھرا دے اڄڑݨ دا۔ ساݙی قوم دے لیکھ اچ پئی راہوے۔ سیداں، عزاداراں دی نگری اے۔ اوندا واسطہ پیا لینداں جیندیاں منتاں منیندے ہو۔ کوشش کرائے سارے مومن روندیاں اکھاں نال آمین ضرور آکھائے۔ بن بازو جھڑݨا اوکھا ہے تے عباس دے جھڑݨ دا واسطہ ہی۔ ساݙے پردیاں تے محشر توݨی ایندے علم دا پہرا لئی راہوے۔ اصغر ماء دی جھولی کوں رڄ آݨ ہنڈھاوے، اے مالک۔ معصوم دی پیاس دا واسطہ ہی۔ ہر ماء دی گود وسائی راہوے۔ جتنے بزرگو، مالک تہاݙا سایہ ساݙے سراں تے قائم رکھے۔ جتنے جوانو، جوانیاں ماݨو، لیکن بابا جی موت حق ہے۔ ٻولو۔ ہر مومن اپݨیاں لڳدیاں نوں آہدے، میکوں مر ونڄݨ دے بعد کربلا دا کفن پوائے۔ آہدے ہو۔ ہݨ ݙیکھساں ݙیکھݨ کتنی محبت نال آمین آہدیں، تیکوں مظلوم دا واسطہ ہے، جنہاں لاشاں کفن دی سک چ رہائے۔ اوندے شہر دا کفن نصیب کریں۔ ایویں نیک نصیب بݨائی راہوے۔ آخری دعا، ٻہوں وݙی دعا۔ سندھ آلیو، جیڑھے واسطے مکمل دعا منگائی۔ اللہ دے میکوں ہک واسطہ ݙیو، میں عزاداراں کوں کݙیں خالی نہ ولیساں۔ کلھے ٻہہ کے سوچینداں ہم، واسطہ تاں ہر واسطہ ہے، لیکن اللہ ایں واسطے دا کیوں وعدہ کیتے جو میں خالی نہ ولیساں؟ میں سوچیندیں سوچیندیں کربلا آ ڳیاں۔ ݙکھ ڈھیر ہن، لیکن سونے دے دروازے ہن۔ میں شام ڳیاں، ݙکھ ڈھیر ہن، لیکن میری سیݨ دے سونے دے دروازے۔ تھوڑا عرصہ تھئے میں مدینے ڳیاں، اڄ دھپ تے قبر ہے محمد دی دید۔ میں کلھا نہیں، بڑا اوکھا جیہاں دور آ ڳئے۔ اوکھا زمانہ آ ڳئے۔ مولا ایران دی حفاظت فرماوے۔ میں کلھا نہیں، میرے نال سارے مومن رلو۔ ہݨ تھک پئے ہیں، اپݨے وارث کوں سݙوں۔ روندیاں کھڑن، اللہ کوں واسطہ لیندے ہیں، جیڑھا اللہ خالی نہیں ولیندا۔ کیڑھا واسطہ اللہ خالی نہیں ولیندا؟ تیکوں واسطے سیݨ دے پاسے دا۔ بھلا ہووے یار، بھلا ہووے یار، بھلا ہووے جنہاں ہائے بلند کیتی علی۔ جݙاں دعا تیں تئیں پہنچے، طالب دا وارث بھیج ݙیویں۔ وت قائم نہ ڈھیر ٻلہئی راہویں۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بی بی آہدی ہے، میݙا لحظے دا مہمان بھرا۔ تے خیمے لنگھ آ ویر شبیر، جیڑھا تیر لڳئی پیشانی وچ۔ بھلا ہووے۔ بند خون کری، ٻولو، بند خون کری ہمشیر۔ توں مومن ہیں، تیݙے دل اچ درد ہے، مٹی تے ٻہہ کے روندا ٻیٹھیں۔ درد نہ ہووے ہا، گھر ٹر ونڄے ہا، دنیا آرام پئی کردی ہے، توں وی آرام کریں ہا۔ آیا تاں توں رووݨ ہے، میں ہک اشارہ کرݨا چاہناں۔ بھرا دے پاسے ݙیکھ کے آہدی کھڑی ہے، جیڑھے تن نازک وچ ترٹ ڳئے نی، تے چھکوا گھن بھیݨ توں تیر، ٻیا تات الحناک ولاوݨ دے کل ہوسی آ بھیݨ۔ کمال ہے یار، بھلا ہووے، بھلا ہووے، علی دی دھی راضی ہووی۔ نوکر بابا نوکر۔ بی بی آہدی، میݙا لحظے دا مہمان بھرا، خیمے لنگھ آ ویر شبیر، جیڑھا تیر لڳئی پیشانی وچ، بند خون کری، ٻولو، ہمشیر۔ بھرا آلے پاسے ݙیکھ کے آہدی ہے، جیڑھے تن نازک وچ ترٹ ڳئے نی، تے چھکوا گھن بھیݨ توں تیر، ٻیا تات الحناک ولاوݨ دے کل ہوسی آ بھیݨ۔ ارادہ پہلے ہئی جو میں کجھ لحظہ فضائل کراں ہا، لیکن میں اس دھرتی تے نہ پہلی دفعہ آیاں، زندگی ہے تاں نہ آخری دفعہ آیاں۔ میں تہاݙے مزاج توں واقف ہاں۔ تساں مصائب دے عاشق لوگ ہو۔ تساں اتنا پندھ کر کے فقط غریباں دی غربت سݨݨ آندے ہو۔ جو حکم ݙتے نے، حکم دی تعمیل اچ میݙا دل ہے جو میں تیکوں رڄ کے مصائب سݨاواں۔ ترائے بھیݨاں، ترائے ویݨ۔ میں کہ ترائے بھیݨاں، ترائے ویݨ، بھیݨیں ترائے ہوون تے ویݨ ہی ترائے ہوون۔ سندھ آلیو، بھیݨاں کوں کوئی رووݨ ݙیوے تاں بھیݨاں قبراں اچ بھراواں کوں روندیاں۔ میں کہ ترائے بھیݨاں، ترائے ویݨ۔ جے سانجھی ہائے کریں تاں پہلی بھیݨ پچھے، حسین، ساکوں کیندے سہارے چھوڑی ویندیں؟ حسین رنے، بھیݨ دو ݙٹھس، ٻولا نہیں۔ ٻئی بھیݨ پچھدی ہے، حسین، تہاݙے بعد اساں کن ونڄݨے؟ حسین رنے، بھیݨ دو ݙٹھس، ٻولا نہیں۔ ہووے شیعہ، دل اچ قبر حسین ہووے، آیا رووݨ ٻیٹھا ہووے، لفظ دی سمجھ آوے تے منہ چوں ہائے دی آواز نہ نکلے، اے من نہ سڳدا۔ تریجھی بھیݨ قدم چم کے آہدی کھڑی ہے، سکیاں بھیݨاں نی، نوکر دی بھیݨ پچھݨ آئی ہے، تیرے بعد اساں خیمے کیویں لاوݨے ہن؟ ہݨ حسین رنے، بھیݨ دے سر تے ہتھ رکھ کے آہدا کھڑے، میݙے بعد نہ خیمے ہوسن، نہ لاوݨے پوسن۔ عالیہ بھیݨ، میکوں پراݨی پوشاک آن ݙے، میݙی نماز the time قریب ہے۔ نوکر بابا، نوکر۔ بھیݨ ٹری پراݨی پوشاک چاوݨ۔ جناب فضہ اڳوں والے علی دی دھی کن تیاری۔ اماں پراݨی پوشاک چاوݨ۔ دائی آہدی ہے، کیوں؟ بی بی آہدی ہے، میݙے حسین منگی ہے۔ اتھ پیشانی تے ہتھ مار کے آہدی ہے، پوشاک بعد اچ آݨے، پہلے ماء کوں ڳل لا۔ اماں پوشاک آ ونڄے ہا، بعد دی ڳل لڳ پوویں ہا۔ آہدی ہے، ٹردے لے تیݙی ماء آ ڳئی، جݙاں حسین پراݨی پوشاک منگے، سمجھیں بھیݨی دا آخری سلام کرݨ آیا۔ کیا بات ہے یار، کیا درداں دے لوگ ہو۔ پہلے ویندی پئی نا بابا جی بھیݨ پراݨی پوشاک چاوݨ۔ روایت اچ ملدے، بڑی مدت دے بعد، محمد مصطفیٰ دے ٹر ونڄݨ دے بعد پہلی دفعہ بھیݨ ٹری، پراݨی پوشاک چا آئی اور بابے علی آلی تلوار چا آئی۔ کہیں دی تلوار؟ بابے علی آلی تلوار۔ اے پوشاک، اے تلوار۔ حسین دی تلوار تے نگاہ پئی، حسین کوں پوشاک بھل ڳئی۔ جلدی نال بابے دی تلوار گھدی اس، ہاں نال لئی اس۔ ݙوہیں بازو تلوار دے اتے رکھے نس۔ سڄا رخسار تلوار تے رکھیس، ہنجو لڑ پئین۔ لڑدیاں ہنجو تلوار تے ہن۔ میݙی ذاکری جی توں ݙکھا اشارہ کوئی نہیں۔ سینے نالوں تلوار جدا کیتی اس۔ روندی اکھاں نال تلوار دو ݙٹھس۔ ولا روندی اکھاں نال بھیݨ دو ݙیکھ کے آہدا کھڑے، عالیہ بھیݨ، جنہاں کوں ضرورت ہئی انہاں کوں ݙتی نیوی۔ جوانی ہوئی۔ میں زخمی ہاں، میں نہ لڑ سڳدا۔ بی بی آہدی وت ݙسا، سید آہدے زخمی ہاں۔ بی بی آہدی ہک واری وت ݙسا، سید آہدے زخمی ہاں۔ بھرا زخمی ہوون تاں بھیݨاں توں زخم لکیندن۔ اساں امام حسین دے ذکر دے وچ دن رات سفر کردے ہیں بابا جی۔ اگر کوئی روڈ تے ایکسیڈنٹ تھیا ہووے، اساں کوشش کریندے ہیں جو رک ویندے ہیں۔ جݙاں اساں رکدے ہیں، جیڑھا بندہ ساݙے ناں توں واقف ہوندے، او ناں نال، جیڑھا ناں توں واقف نہیں ہوندا، کسے ناں نال، بندہ انہاں کوں آکھے نا، بھئی کوئی نمبر ݙیو، اساں پچھاں اطلاع ݙیوں جو تہاݙے نال مسئلہ بݨ ڳئے۔ او نمبر ݙیسن تے پہلی ڳالھ ایہو کریسن، شاہ جی انہاں کوں آکھائے میݙو ہے خیر۔ نہیں تے جتنے تک میں نہ ویساں پورا گھر پریشان رہسی۔ بھیݨ آہدی وت ݙسا، سید آہدے زخمی ہاں۔ بی بی آہدی ہک واری وت ݙسا، سید آہدے زخمی ہاں۔ نو دفعہ بھیݨ پچھے، حسین آکھے میں زخمی ہاں، میں زخمی ہاں، میں زخمی ہاں، میں زخمی ہاں۔ توں مومن ہیں، میں سید ہاں۔ تیݙے دل اچ قبر حسین ہے۔ اگر تیݙی قبر حسین اچوں ہائے دی آواز نہ نکلے نا، میں شام آلی بی بی کنوں تیݙی ہنج پنی کیوں ہے؟ نو دفعہ بھیݨ پچھے، حسین آکھے میں زخمی ہاں، میں زخمی ہاں۔ 10ویں دفعہ بھیݨ پچھݨ لڳی، حسین سڄا ہتھ چائے، ہتھ اچ خون پیا وہندے، ہتھ کمدے، کمدے ہوئے ہتھ بھیݨ دے سر تے رکھیس۔ دھیمے دھیمے لہجے نال کھڑا آہدے، اللہ دی پوری کائنات اچ اگر میکوں کوئی چیز پیاری ہے تاں او توں ہیں، میکوں تیݙی قسم ہے، میکوں اکبر دی موت کھا ڳئی ہئی۔ سید آہدے، جیڑھے دا میݙا اکبر لتھے، میں جیندا کوئی نہ۔ بھلا انہیں، بھلا انہیں، بھلا انہیں۔ سݨاواں علی دی دھی دا حوصلہ، کریسو ہائے۔ بھرا دی پیشانی چم کے آہدی، جتنا ہی زخمی ہے، پتر تاں علی دا نہیں۔ اے دروازہ بند کر لو یار۔ پتر علی دا نہیں۔ ہک حملہ ݙکھا۔ میں شام دے ونڄ توݨی آہدی ویساں، میرے زخمی بھرا جنگ کیتا ہئی۔ سید آہدے، آخری ٹائم منگئی، تیکوں خالی نہ ولیندا۔ اڳے خالی ولی ماء دی دھی ہیں۔ حملے دے بدلے کجھ منگساں، ݙیسیں؟ بھیݨ آہدی، منگ۔ بھیݨ دے ڳل اچ ٻانہہ پا کے آہدے، منگدے ایہو کجھ ہاں، میں پیا وینداں میدان۔ میرے ٹر ونڄݨ دے بعد انہاں پردہ داراں دی پارت ہووی۔ اڄ دے بعد انہاں دا حسین توں ہیں، انہاں دا اکبر توں ہیں، انہاں دا قاسم توں ہیں، انہاں دا عباس توں ہیں۔ جیڑھا مومن آہدے میرے دل اچ قبر حسین ہے، آندا مجلس اچ آں، حسرت ہے رووݨ دی، ذاکر دے لفظ دی سمجھ ہے تے اللہ ڄاݨے میرے منہ چوں ہائے دی آواز کیوں نہیں نکلی۔ اتنے عزاداراں چوں مومن ݙیکھݨا چاہناں، بھیݨ کوں پارت ݙے کے حسین ان تے ݙٹھے جتھاں دھی کھڑی ہس۔ دھی دا منہ چم کے آہدے، میری دھی، میں پیا وینداں میدان، میرے ٹر ونڄݨ دے بعد میریاں بھیݨاں کوں تنگ نہ کریں۔ جتھاں جاہ ملی اتھائیں سم پوویں، پاݨی ملی تاں پیویں چا، نہ تاں منگیں کہیں توں نہ، توں تسے پیو دی تسی دھی ہیں۔ جوانی ہووی، جوانی ہووی۔ کیا درد ہے، کیا درد ہے مجلس پاک وچ، بھلا جوانی ہووی۔ بھیݨاں دا سلام کر کے سدھا عمر ابن سعد دے خیمہ دے قریب ہے، لعنت ہووی حرامی تے۔ میرے امام نیزے دی چنج رکھی نے خیمے دے اتے۔ سر مار کے آہدے، میرے ݙیکھ، میں علی دا پتر ہاں، میں تیری منت کرݨ نہ آیا۔ جیڑھی دنیا تے میرا عباس نہیں رہیا، اوں دنیا تے رہ کے میں کیا کرݨے؟ جتھاں میرا اکبر کوئی نہیں، میں کیا کرݨے؟ تیکوں ݙسݨ آیاں، ݙینہہ ٻہوں کھڑے، میریاں ترائے بھیݨاں در تے کھڑیاں۔ ایہو ݙینہہ لاوݨ ݙیویں۔ سندھ آلے دعا منگی کرو، بخت آلے بندے تے شالا کݙہیں وقت نہ آوے۔ اللہ نہ کرے بھائی جان، اگر وقت آ ونڄے، ݙوجھی دعا منگی کرو، اوندا کہیں شریف نال واسطہ پووے، شالا کݙہیں کہیں کمینے نال نہ پووے۔ اگر کوئی غربت آلے طعنہ مارے نا، تیر تلوار نیزے دا زخم مٹ ویندے، اوندے ݙتے طعنے دا زخم نہیں مٹدا۔ جݙاں حسین آکھے ݙینہہ ٻہوں کھڑے، کتا ٻئے پاسے منہ کر کے آہدے، حسین، ہݨ تاں تیں منتیں کرنین جو تیݙا ریہا کوئی نہیں۔ اور اے ݙیکھ فوجاں ساݙیاں، اے حکومت ساݙی، اے دریاواں تے پارے ساݙے۔ جیڑھے اڳلا طعنہ مارے نا، ہک دفعہ اکبر دا بابا مٹی تے ٻیٹھے، وت مٹی تے اٹھے۔ روایت وچ ملدے میرے امام دے ہنجوں لڑھ پئے۔ اے کیہو جیہاں طعنہ مارے جیڑھے طعنے تے حسین رو پئے۔ اے طعنہ مار کے آہدے، حسین توں اتنا غریب تھی چکے ہیں، تیݙا 6 مہیناں دا تسا مارے۔ تھوڑے بندے ہائے کیتی۔ اے او طعنے جیڑھے طعنے تے حسین رو پئے۔ ہک دفعہ اکبر دا بابا مٹی تے ٻیٹھے، وت مٹی تے اٹھے۔ روایت وچ ملدے، میرے امام دے ہنجوں لڑھ پئے۔ سید آہدے پاݨی تے ناز ہئی۔ حرامی آہدے جیندی چیز ہوندی اوکوں ناز ہوندے۔ جیندی چیز ہوندی اوکوں ناز ہوندے۔ اے جیڑھے میرے سامݨے ٻچے ٻیٹھن، اگر میں انہاں تے سوال کراں نا، میکوں اے وی جواب ݙیوݨ جوڳے ہن جو پاݨی کیندی ماء دی ملکیت ہئی؟ میری سیݨ دی ہئی۔ زمانے دے ݙکھاوݨ واسطے اکبر دا بابا آہدے، تیݙے حواری من ویساں، تیݙے پارے من ویساں، لیکن پاݨی دی ملکیت تیری نہیں، پاݨی دی ملکیت میں حسین دی ہے۔ اے آہدے پارا میݙا، فوجاں میݙیاں، حکومت میݙی۔ سید آہدے زیادہ ڳالھاں نہ کر، جیڑھا مالک ہوندے جو چاہوے کر سڳدے۔ آہدے بالکل، جیڑھا مالک ہوندے جو چاہوے کر سڳدے۔ اکبر دا بابا آہدے اگر پاݨی دا مالک توں ہیں تے توں سمجھی کھڑے میں حسین دا پاݨی بند کیتی کھڑاں، توں ہک جام پاݨی دا میݙے سامݨے گھن آ، جو توں آکھسیں میں حسین منیساں۔ اے قبر ہے حسین تے میں سید دا ہتھ ہے۔ روایت نئیں ملدے اچے جئیں ٹٻے تے چڑھے۔ ایں فوجیں چ اعلان کیتے، جلدی کرو، ہک جام پاݨی دا گھن آؤ۔ جو حسین کنوں منویسو میں منوا ݙیساں، کیونکہ حسین اپݨی کیتی ڳل توں بدل نئیں سڳدا۔ میکوں غازی دے علم دی قسم ہے، دریا تے آئن تاں ریت نظر آئی ہے، مشکاں چین نے تاں مدت دیاں سکیاں نظر آئن۔ سید آہدے، کمینی ماء دا پترا، قیامت تک توں گھوڑا بھڄا، تیکوں ذرا پاݨی دا مل پووے، میں بتول دا کھیر نئیں پیتا۔ بھلا انہیں یار، بھلا انہیں تیاری کریں، میں ویݨ دے قریب آواں۔ ایندا جسم کمبا، ایندے چہرے تے موت دی زردی آئی۔ مجلس دا کوئی مقصد ہے؟ جیڑھے کڑی آلے جوان ٻیٹھے ہو، اللہ واسطے پوری زندگی میری اے سطر نہ بھلے۔ مجلس دا کوئی مقصد ہے؟ جݙیں دھیمے دھیمے لہجے نال پچھے نا، حسین پاݨی کن ڳئے؟ میرے امام دیاں ہنجوں لڑھ پئن۔ اتھے ہک لفظ آہدا رہناں، میں آہدا رہناں، جیڑھا دشمن کوں پریشان نہ ݙیکھ سڳے، اوکوں حسین آہدن۔ ایں آکھے حسین پاݨی کن ڳئے، میرے امام دیاں ہنجوں لڑھین، سڄا ہتھ چا کے ایویں اپݨی سواری دی پیشانی تے رکھیس تے دھیمے دھیمے لہجے نال کھڑا آہدے، ذرا سڄا پیر چا نا۔ حیوان سڄا پیر چائے، تلوں چشمہ برآمد تھئے۔ سید آہدے، پاݨی تاں میرے حیواناں دے قدمیں چ ہے، تیݙی کیڑھی اوقات ہے جو توں حسین دا پاݨی بند کریسیں؟ میں تاں کہیں نال کیتا ہویا وعدہ ودا نبھینداں۔ میں تاں اوندے نال وعدہ کیتا ہویا نبھیندا وداں۔ باقی زخمی سمجھائی، کلھا سمجھائی، بے وطن سمجھائی، بے وارث سمجھائی، پتراں مویا سمجھائی، بھراواں مویا سمجھائی۔ ترائے علم میرے بھرا دے میرے کول موجود ہن۔ میں نیزے دی چنج نال لیکا چھکینداں، میں ترائے علم نصب کرینداں۔ میں علی دا پتر ہاں، میں نعرۂ تکبیر بلند کرینداں۔ میں سݨے تیݙے نال 9 لکھ ہے۔ اکبر دا بابا آہدے، ٻیا 9 لکھ منگا۔ ہک ہک نہ بھیج، انہاں ساریاں کوں کٹھے بھیج۔ نیزے دی چنج نال لیکا چھکیس، ترائے علم نصب کیتنس، نعرۂ تکبیر بلند کیتس۔ نعرۂ تکبیر دی آواز 9 لکھ سݨی، جیویں بھیݨ سݨی ویں کہیں نہ سݨی۔ جے سانجھی ہائے کریں، دئی دی کنڈ تے متھا مار کے ٹھڈا ساہ بھر کے آہدی، ہے تاں زخمی لڑدا ودے۔ بھلا انہیں یار، بھلا انہیں جنہاں ہائے بلند کیتی۔ ٻہہ ونڄ بھائی، ٻہہ ونڄ۔ ہے تاں زخمی لڑدا ودے۔ زمانے دا رواج ہے، بس میں ویݨ دے قریب آ ڳیاں، میرا جیویں دل ہے اللہ واسطے میکوں مجلس اونویں پڑھݨ ݙیو۔ میں جیویں حسرت نال مصائب شروع کیتے، میکوں مصائب دی مجلس اونویں حسرت نال پڑھݨ ݙیو۔ زمانے دا رواج ہے، زمانے دا۔ اللہ نہ کرے کہیں بندے دا وݙا نقصان تھی ونڄے۔ ترائے ڳلاں دے بعد میں ویݨ شروع کرݨ لڳاں۔ اللہ نہ کرے کہیں بندے دا وݙا نقصان تھی ونڄے۔ بزرگ بزرگ کٹھے تھیندن، جواناں کوں آہدن، یار ساݙا بڑا تجربہ ہے، ایندا بچا کجھ نہیں، ایکوں پکڑ کے دور گھن ونڄو۔ جتنے تک اپݨے نقصان کوں ݙیکھسی رہندا، ایندا جذبات ودھسی رہندا۔ نقصان کوں ݙیکھ کے جذبات آندے، ویرݨ آندے۔ میری ذاکری جیں توں ݙکھی سطر کوئی نہیں۔ حسین جنگ دی تیاری کیتی، اچانک عباس دی لاش تے دید پئی اس۔ سید آہدے، کھڑ کے لڑو، تساں میݙا غازی مارے۔ روایت نہیں ملدے، حسین اتنی جذبات دی جنگ کیتی، اتنی جذبات دی جنگ کیتی جو کربلا دی زمین ہل ڳئی۔ خالق دی آواز آندی، جبریل، جی میرا مالک، کربلا دے میدان اچ دید مار، جیڑھے انداز نال حسین جنگ ودا لڑدے، آدم دی نسل مک ویسی۔ تے میرے مالک، میں کیا کراں؟ آہدے ویکھ، او سامݨے آلے ٹٻے تے ایندا نانا محمد تاج لہا کے روندا کھڑی۔ ونڄ ایندے نانے دا مونڈھا لا کے آکھ، اللہ پیا آہدے اذان ݙے، حسین کوں سجدہ ٻہوں پیارا ہے۔ سیداں، جتنا وقت تھی ڳئے میکوں پڑھدے، میں کسے عزادار دی منت نہیں کیتی۔ 23 دفعہ دا زوار ہاں۔ اے ہتھ ٻدھی کھڑاں۔ کھڑے ہو، ٻیٹھے ہو، ڳلیاں چ ہو، میں نہیں ڄاݨدا۔ 14 ڄاݨدن۔ سید تھی کے ہتھ ٻدھن، توں سادات دی قدر کردیں۔ شام ویلے ہتھ ٻدھی کھڑاں۔ تیکوں امام حسین دے اوکھے لہݨ دا واسطہ ہے۔ پہلے ویݨ تے رووݨ نہ آوے۔ اتنی ہائے کریں، تیری ہائے دی آواز قریب آلا مومن سݨ گھنے۔ بابا جی، جبریل آ کے پیغام ݙتا، محمد اذان شروع کیتی۔ جوانی ہوئی، محمد دی اذان نہ مکݨا جو ماء دی عقل آئی ہے۔ بی بی آہدی ہے، پیو دے جلال ݙکھائے نی، ماء دے کھیر دی تاثیر ݙکھا۔ بی بی آہدی، لایا میݙا کربلا دا غریب ٻچڑا۔ حوصلہ۔ حوصلے نال، حوصلے نال ویرݨ۔ بی بی آہدی، ڄنگھاں جوڑ، میں تیݙیاں ڄنگھاں ݙیکھݨ آئی، میں تیݙا سجدہ ݙیکھݨ آئی۔ حوصلے نال۔ بابا جی، ذاکر علماء کن سݨدے ہو جو 17ویں قدم تے ذوالجناح کوں پتہ لڳے۔ ٻولو میݙے نال، جیڑھے کڑیال جوان ٻیٹھے ہو، ایویں سݨدے رہندے ہو۔ ٻولو میݙے نال، اے قبر حسین تے میں سید دا ہتھ۔ 17ویں قدم تے ذوالجناح کوں آپے پتہ نہیں لڳا۔ کرا سوال شہزادہ، آپے پتہ نہیں لڳا۔ وت رکا کیویں؟ بھڄدا آندا ہا جو 17ویں قدم تے ذوالجناح دی واڳ اچوں کالے برقعے آلی بی بی the ہتھ آئے۔ بی بی آہدی ہے، چادر اچ جان کھویندی رہی ہاں، ذرا پچھاں تے ݙیکھ، میݙا ٻچڑا لائے۔ اے سندھ دی دھرتی ہے۔ ہتھ کھول کے، ہتھ کھول کے۔ حوصلے نال۔ جیڑھے لوگ ساݙے تے اعتراض کریندن جو شیعہ حیوان دے قدم چمدن، نہ نہ بھئی، ساݙے تے اعتراض نہ کیتا کر۔ شیعہ دی مجبوری، ساݙیاں دھیاں چمسن، ساݙے پتر چمسن، توڑی حیوان واپس ولا ہے۔ حسین دے سامݨے آ کے زمین تے ٹکراں مارݨے شروع کیتے نے سا۔ سید آہدے، زمین تے ٹکراں کیوں مریندا ہے؟ آہدے، مولا میݙی غلطی نال لتاویں تاں میں معافی منگݨ آیا۔ او تیݙی ماں دی چادر جان کھاندا رہیا، میکوں آہدی آرام نال لہاویں۔ او میݙا آمنہ دا پلا۔ سید آہدے ٹر ونڄ، ہر جا تے ویݨ نہ کردا، جݙاں ایویں ڳریا ہووے تݙاں کردا۔ کیکوں آکھے ٹر ونڄ؟ کیکوں آکھے ٹر ونڄ؟ ٻولو میݙے نال۔ کیکوں آکھے ٹر ونڄ؟ ذوالجناح آہدے، نہیں مولا، حیوان آں، مارݨ آلے دشمن، ݙیکھݨ آلے دشمن، لکھݨ آلے دشمن، او لکھ چھوڑیسن، آخر تے حیوان ہی چھوڑ ڳیا ہئی۔ سید آہدے، زخمی آں، اوکھا ٹائم ہے، تیکوں اجر ݙینداں۔ آہدے، مولا کیڑھا اجر ݙیندے ہو؟ آہدے، حسین ہو کے وعدہ پیا کرینداں، ذاکر اکبر دی شہادت پڑھسی، مومن اکبر دا جنازہ گھناسن، عباس دی شہادت پڑھسی، لوک علم گھناسن۔ آہدے، حسین ہو کے وعدہ پیا کرینداں، شہادت میݙی پڑھسی، شبیہ تیݙی آسی۔ اڄاں وی راضی نہ ہویا ہوئے، ݙاہویں دی دیگر ہوسی، 4 سالاں دی شہزادی ہوسی۔ او جیندے سر دے وال کھلے ہوسن، جیڑھی تیݙی واڳ چوں ہتھ پا کے آکھسی، ݙسا کیویں لا۔ مہربانی۔ توڑ تک ہتھ لائے، پیرݨ میݙی گواہی ݙیوے۔ اے قبر حسین تے بابا جی میݙا ہتھ۔ میں پہلے پہلے روایت 20 صفر دے بابرلو دے وچ پڑھی ہئی۔ کتنے ماتمی ہن جنہاں کوں ہوش نہ رہیا، کتنے ماتمی ہن جنہاں کوں ہوش نہ رہیا۔ ہݨ تک آہدے انہاں کوں حوصلہ ݙیو، ہݨ تک آہدے انہاں دے ہتھ پکڑو۔ ہݨ نہ حوصلے دا آکھساں، نہ ہتھ پکڑݨ دا آکھساں۔ گھوڑے پاسا لایا، اکبر دا بابا آہدے جلدی کر پاسا چھوڑ، جلدی کر پاسا چھوڑ۔ گھوڑا آہدے کݙے ونڄاں؟ اکبر دا بابا آہدے میکوں چھوڑ، اݙے ݙیکھ 9 لکھ میݙی دھی کوں مریندا پیا۔ سید آہدے میکوں چھوڑ، میݙی دھی کوں راہ نہیں۔ سید آہدے اݙے ݙیکھ، 9 لکھ میݙی دھی کوں مریندا۔ جیڑھے کربلا دے زوار ہو، میں سید دی گواہی ݙیوائے۔ جتھاں لتھے اتھاں کٹھا نہیں۔ جتھاں کٹھے اتھاں دفع نہیں۔ اے ہتھ رکھی کھڑاں۔ میکوں حسین دی سواری دی قسم ہے۔ لاہوݨ آلی جگہ تے کسݨ آلی جگہ، اے 1.5 کلومیٹر دا فاصلہ بݨدے۔ اے 1.5 کلومیٹر حسین آپ نہیں کیتا، شمر والاں چوں پکڑ کے گھدا۔ سید آہدے حیا کر، میݙیاں بھیݨاں تردے کھڑیاں ݙیہدین۔ سید آہدے بھیݨاں دے سامݨے بھراواں دے والاں۔ اڄ پیو تے دھی دا سفر سݨینداں۔ سندھ آلیو، اڄ پہلی دفعہ پیو تے دھی دا سفر سݨینداں۔ پیو انج ٹرے، دھی کنج ٹری ہے، دھی کنج ٹری ہے۔ میکوں ذکر دی قسم ہے، گھوڑے نال گھوڑا، تلوار نال تلوار، فوجی نال فوجی۔ ہݨ تک آہدے انہاں دے ہتھ پکڑو۔ دھی انج نہیں ٹری بابا جی، پیو انج ٹرے، دھی انج ٹردی۔ پیو دے کول آ کھڑی، ترائے ویݨ کیتے نس۔ پہلا ویݨ کر کے آہدی اکھاں بھال، تسی دھی ملݨ آئی ہئی۔ ݙوجھا ویݨ کر کے آہدی جݙاں میں ٹری ہم تیݙیاں بھیݨاں دے وال کھل ڳئے۔ تریجھا ویݨ پئی کریندی ہئی، اللہ شمر تے لعنت کرے، خنجر بھنویندا آندے۔ آہدے حرامی، کول آ کے آہدے حسین کیندے نال ٻیٹھا لیندیں؟ سید آہدے میݙی دھی ہے۔ آہدے کیوں سݙائی آ؟ سید آہدے حیا کر، پیواں تے ݙکھ ویندی آ، سݙایا نہیں ویندی آ۔ او دھی آپ آ ویندی ہے، دھی چوں قدماں تے ڳئی ہے۔ حسین سڄے سر رکھائے، دھی مڑ کے ݙٹھے تاں کتے دے پتر پہلی ضرب۔ اے کیا ہے بابا جی؟ میں 23 دفعہ دا زوار ہاں۔ کوئی ایسی زیارت نہیں جیڑھی زیارت تے میں حسین دی ذری نال مس نہ کیتی ہووے۔ اڄ مجلس دا رنگ عجیب ہے، میں سر تے رکھی کھڑاں۔ اڄ میں ہک روایت پڑھݨا چاہناں، ہݨ تک سݨدا رہے جو دھی کیویں چھڑویندی رہی۔ دھی انج چھڑویندی رہی، انج چھڑویندی رہی۔ ٻولو، دھی ݙوہاں ہتھاں نال چھڑیندی رہی۔ میں تسبیح دی قسم چائی ہے، میݙے ہتھاں تے نگاہ رکھیں، دھی انج نہیں چھڑایا، دھی انج چھڑویندی رہی۔ جݙاں اے ضرب مریندا ہا، دھی اکھیں تے ہتھ ݙیندی ہئی، شالا شیعہ نہ ہووے جیڑھا ہائے نہ کرے۔ رہیا۔ ایں کتے دے پترا کھٻے ہتھ نال حسین دی دھی دے ہتھ پکڑے نا، ہݨ مرو تے بھاویں بچو۔ دھی کوں سامݨے کھڑائس، ایں دھی دے سامݨے حسین کوں ضرب ماری ہے۔ آہدے میں دھی دے سامݨے مریساں، او تیݙی دھی ݙیہدی رہسی، او تیݙی دھی چھڑا۔ اڄ بھاویں میݙا جنازہ گھر ونڄے، اڄ بھاویں میݙا جنازہ گھر ونڄے، میں پڑھاں حسین دی شہادت، اڄ میں پڑھاں حسین دی شہادت، تے بندے انج روون، جیندے کنوں ہتھ ہے، میکوں ہتھ نال جواب ݙیوے، جیندے کنوں زبان ہے، میکوں زبان نال جواب ݙیوے۔ جئیں مومن میکوں ہݨ ڄاݨ کے جواب نہ ݙتا، میں تیݙی ݙاݙے علی دے اڳوں شکایت کریساں، توں جو سخت نہیں سݨدا، میکوں توں ݙسا، حسین دی شہادت دے بعد ایں کتے دے پتر حسین دا سر اچے؟ ٻول۔ بعد دھی ݙیہدی کھڑی، حرامی زلفاں چوں ہتھ پاتے، معصومہ سیݨ کوں ویݨ کیتے، ویݨ سݨی ونڄاں۔ رو کے آہدے تیکوں چاوݨ دا نہیں ݙا آندا، میکوں سر بابے دا چاوݨ ݙے، تیں اپݨا کم تاں کر چھوڑے، میکوں ہتھ تے پیر بݨا۔ کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو، کرو ہتھ کھڑا۔ تہاکوں اکبر دی جوانی دا واسطہ ہے، تہاکوں قاسم دے ٹکڑیاں دا واسطہ ہے، تہاکوں مولا دی شہادت دا واسطہ ہے۔ ہݨ پورا پنڈال اڳلے ویݨ تے رووݨ نہ آوے، ماتم ایویں کرے جیویں حلقے کھڑ کے کریندے ہو۔ پہلے دھی ݙیہدی رہی تے پیو مریندا رہیا، دھی ݙیہدی رہی تے پیو مریندا رہیا۔ ہݨ پیو ݙیہدا پئے تے دھی مریندی پئی ہے۔ میرے امام دا سر تڑپے تے رو رو کے آہدے، میݙی غربت ݙیکھ عباس بھرا، میݙی دھی کوں شمر مارے، میݙی غربت ݙیکھ۔ علی اکبر جو مصائب۔ کرو پورا پنڈال ماتم کرے۔ جتھاں جتھاں کھڑ ڳئے ہو سڄا سر تے رکھو، جتھاں جتھاں کھڑ ڳئے ہو سڄا سر تے رکھو۔ میں نوکر ہاں، رو رو کے آہدے، میݙی غربت ݙیکھ عباس بھرا، میݙی دھی کوں شمر۔ مر ویسیں جوانا، مر ویسیں، حوصلہ کر بابا، مر ویسیں، حوصلہ کر، حوصلہ کر۔ قسمت حسین دی دھی کوں۔